تو میں مطمئن انشاءاللہ کہ مکران عوام چکرا پیپل پارٹی حقا فیصلہ تقریباً کتا۔ سرجمیں ملک ءِ وڑا بلوچستان ءِ شہر تربت ءَ ہم لس گچینکاریانی حوالہ ءَ چست ءُ ایر برجاہیں۔ سیاسی پارٹی ءُ امیدوار یکے دومی ءِ گوما گند ءُ نند کنگ ءَ آں ءُ اے ردا ما پاکستان پیپلز پارٹی ءِ PB 28 تمپ حلقہ ءِ امیدوار میر اصغر رند ءَ را ما جست کناں کہ آ کجام سیاسی پارٹی ءُ امیدوارانی گوما آئی ءِ گپ ءُ تران برجاہ انت ءُ تمپ حلقہ ءِ کہ بازیں جیڑہ کہ استاں، آ اے جیڑہانی بابت ءَ چی سوچ ءُ بچار کنگ ءَ انت۔ مہربانی، اے علاقہ پہ مئے واسطہ نوک نہ انت۔ کراتکا بگر داں تمپ ادا 50 پولنگ اسٹیشن انت۔ 30 پولنگ ادا تمپ ایریا، چیزے ادا کلاتک ناصر آباد ایریا ءَ۔ او دگہ چار پنچ پولنگ انی نوکیں پر بیتا۔ تو ما وتی محنت ءَ کنگا ایں، ادا اسکر اسپیشل اے ایریا توکا تربت ءَ کہ نزدیک تریں ایریا، مارا مخلوق شریں ریسپانس دیگیں، ادا علاقہ غریبیں مردماں، تعلیم یافتہ مردماں، علم دوستیں مردماں، ما ایشی مئے پذیرائی ءَ کنگا ایں۔ باقی جہاں تک اتحاد الائنس ءِ گپ ایں، تو مئے آزاد امیدوار ہستاں، چیزے الائنس مردم ہستاں، مئے گپ چلگا ایں۔ آؤکیں 25 تاریخ ءَ تاں پسٹ ءَ چہ انشاءاللہ لہتے چیز انچیں اَنت کہ مخلوق دیما کایاں، ما یک اتحادی نیمگے ءَ یا چیزے انچیں امیدوار کہ ہستاں کہ مئے یک ءَ وتارا ریٹائرڈ کناں، تو متوقع انشاءاللہ آؤکیں ہفتگ توکا اے درو بنت۔ باقی ما وتی جہد ءَ وتی علاقہ ءِ حوالہ ءَ مطمئن ایں کہ ما ادا 10 سال منسٹر بیتگاں، مئے علاقہ توکا کارکردگی ءِ پہچان ایں۔ و اے دگہ پارٹیوں ہستاں، آنیوں حق ایں، ہر یکے وتی جہد ءَ کن، بلے ما مطمئن انشاءاللہ ادا اے چکرا کہ ما یک نوکیں پارٹی ءَ انٹری کتا، ما گوں سنگتاں یک قومی پارٹی ءَ پاکستان پیپل پارٹی گوشاں، تو مارا باز پذیرائی رستا۔ گوستیں چکر آصف زرداری صاحب ءَ داتکا و آئی ءَ ادا دورہ کہ ادا تقریر کتا و ورکر کنونشن کتا، تو مردم مطمئن انشاءاللہ کہ مئے کوشش بی کہ ما یک قومی پارٹی ءَ تو آئی ءَ پذیرائی یقیناً رسی کہ پورے پاکستان ءَ آئی ءِ روٹ ہستاں، یونڈال ہستاں۔ تو میں مطمئن انشاءاللہ کہ مکران عوام چکر پیپل پارٹی حقا فیصلہ تقریباً کتا۔ مہربانی، باز شریں سوالے تو کتگا۔ یقیناً من 10 سال حکومت ءَ چہ ڈن بیتگاں، بلے منی نظر اے علاقہ سرا ایر ایں یا من مختلف وقتاں وتی حلقہ توکا شتگاں۔ او 10 سال ڈن نہ بیتگاں، بلے بلدیاتی الیکشن ءَ من مخلوق ءَ شریں سپورٹے داتا۔ من یہ واضح اکثریتی بیتا، 10، 11 UC ما آورتا۔ تو ما ادا سمجھاں کہ مستریں مسئلہ تمپ ءِ نوکیں ڈسٹرکٹ ءِ قیام ایں۔ تمپ ڈسٹرکٹ جوڑ بہ بی، تربت سرا ہم بوجھ کم بی، تمپ مخلوق ءَ ہم شریں سپورٹے مالی حوالہ رسی۔ دومی معاملہ ادا بارڈر معاملہ ایں۔ ادا کہ بارڈر مسئلہ ہستیں، مخلوق ءِ ادا کارمدار گوں ایران ءَ وابستہ ایں۔ بارڈر ءَ ادا بادیں منصفانہ و شریں پہ انصافیں طریقے ءَ عام مردم ءَ ادا دسترس بہ بی۔ باقی سیمی معاملہ ادا لا اینڈ آرڈر، امن و امان ءِ برقرار دارگ ایں۔ اے ہما وقت ءَ بی کہ مہلوک ءَ روزگار رسی۔ تو منی سابقہ کارکردگی ہستیں علاقہ توکا۔ مردم کہ برسر روزگار بی تو مطمئن بی۔ تو روزگار حوالہ مئے پرائرٹی توکا ہستیں۔ باقی اے دگہ سیکٹر، ہیلتھ، ایجوکیشن، روڈ سیکٹر کہ ہستاں، اے مئے نظر توکا ایر، انشاءاللہ مئے منشور توکا ہستاں۔ او پدا بے نظیر انکم سپورٹ کہ ہستیں، آئی ہم مئے برزا گپ بیتا پارٹی قیادت ءَ۔ ما ایشی ہر UC wise انشاءاللہ بے نظیر انکم سپورٹ حوالہ ہر UC و ہر بازار ءَ ما ایشی شنگ کنیں و کوشش کنیں کہ عام مردم، عام غریب ءَ برسی۔